عموق سلامتنا تقبلوا كبرات تخاتلتنا نلوم زبلنا وزيناتات حزنا قريبنا لنا مكتتالكم كم وترو بأخبارات نعدم رونالدو أم محبراوي مراخبي 500 مليون ساعة تأطريوم كوخوبات كعج جوفنتوس كريستيانو رونالدو أم محبراوي مراخبي قطر ساعته فرق بليون كم زبصحه تحبيروم جوفنتوس دما نزناي رونالدو زناته تقيمه عداقه اختخعبت فتن كم زلا تفليطلهم مصامت رونالدو جورجيناون أم محبراوي مراخب زلوا صلوا كاب غزينا بغزي ان عبي يخيد كم زلو اتناي ديلي ميل حبريتا وسيخو زملكتم بمسرت تحبريتا رونالدو اب انستغرام طراي 261 مليون ساعبتي اللوم ازخ احد كابتون بدرجه عالم اب انستغرام زبزحو ساعبت زطريو عبيت سوات كخون اخيل ولوم رونالدو بزيكازي اب فيسبوك 147 مليون اب تويتر دما 91 مليون ساعبتي اللوم ولا اب 4 عامات زاكل تفلي وزلو يوتيوب انتخنون لعلي 1 مليون ساعبت كم زلو وي تحبريتا وسيخو زملكتم جورجينيا دما اب اونلاين او شتحصر غزي 24 مليون ساعبت كتترك الى كم زلايو زحبر كريستيانو رونالدو كم ولا وي سبونسرشيب طراي زرخبو طقلالا اتوت كابت حدا بروفيشنال سبورتنيا زرخبو اتوت نلعل كم زخونه يزنغرلم كاب زنو بزح كتربح كم اتخيل زغمغمت جوفنتوس دما وعلو بحد عامت نخناوح مس وكيلو جورج مندز زررب جميرالام اب جوفنتوس عامتاوي 31 مليون يورو مهايا زلو رونالدو مستا كلب كساب 2022 زصنحو عل كم زلو يفلط رونالدو امو داتا 2017 ناب جوفنتوس كاب زمص ندحار اتوت نايتا كلب ب 15 تاويت كم زوسخيو زغلص نيمار زيت قدسلو موديليست افكيرو يبهالالوم برازيلاوي نيمار كاب صوتا قعس اغر وصاي ابكال غداتون ايدو كم زئتو يزنغر انت خونه اصنعو قد زي حزوم كوينو اتو وص زبل بحر كنصبارق يزرام نابنت نيمار ناي غست دليت كم زلو نابو كم ساتفن يغلصيم كسعلو مغنانا بحد نجر امعبيل وزبل ورا اي سمعنانا لنا افقراوي مدايو نيمار عوت كم زي كونه يزنغرلوم نتي احزو نابتي ازخيد مخاني دما زحبر بحصيرو زوار عين زلو تصاواتا ام دما زبلوم از كوخبات كعي كساب زقربا غزي مس موديليس ناتاليا باروليچ عركنه جميرو فقراوي هوت يستمر منبارو ينغرلوم موديليس ناتاليا قال 29 عامت كوينا كساب مترون 72 زبصح شقق قمت اتونن امريكاوي درافيتن سعسعيتن عمل مس مغنس كم زبحال جن عامتاوي 36 مليون باوند مزلو نيمار طنقو بزي تفلت مخنيات ناتاليا غديفونا بإيميليا ميرنس تبهلت قال 24 عامت ارجنتيناوي درافيت سعسعيتن موديليستن زانزان كم زبليو تحبيروم حجون انت خونا ايسمون ايسالست كوينو مس إيميليا ونك قصلاي كالن نا ارجنتيناويت إيميليا منيو مستان خرخبا مسلات ابي وزلو تشاراس تبهلت ارمينيا زمبوقلا ايطالياويت قنجو كوكاشم ابدي زبل محبراو مصحف تشميمو يركب اذا حجين نيمار هاني نيتبلو زلا قال 23 عامت ايطالياويت موديليست من اسي اب عالم محبراوي ميديا لعل 1.8 مليون تختلت زلوا ازيا هببتن صلاويت نسنت بباويت مخانا يزنغرلام كم قدمي مسلكن وحج وسدكن كم زبحال نيمار اعنتنا بامزارو جن مس اسلطو ايمسلنا لهم حبوبنتو تطقيمو اب لعلي ازلو فقرن تقداسنتن مغلاص خا مزاربي محبراوي مراخب كخونيو غير وزلم ايطالياويت موديليست تشارا جن كم تنسخا اب عالم كاكو خبز خونكا انا ون اب عالمي هببتي بز عينو تقنيت نتبلو استصاوتاي حقوق هيباتهم هلاوا ينغرالهم كساب حج تسفا خمزي قرص زنغرلو نيمار نتشارا بفقرن مسدع زكالو يغبر كم زلو يزحبر زلم الفينسو سينيوريني استبحال ايطالياوي ناي تلفزيون غازيطنيا نمصيحتشي ابزهبو حبريتا نيمار نموديليست شارا نخركب زكالو يزصعر زلم كساب حج زي فنقلو امنون يلن انت خونه نسا كساب حجي طلا حيبل كانن بزسمع قنيت كتيتات تركب نسجن ام محبراوي غصاتو اب لعلي ان زلو فقر زغلص ملكتاتا سنيو سلا كامل طاف كونه كام زرغح عد اي وعلن زلو كبل كونتات حدش فقراوي هيوت نيمار اب قلولا مهلاو حبيروم
ደቂ ኣንስትዮ ዘቋናጸበ ጃፓናዊ ኮሚቴ ኦሎምፒክ መዝነቱ ለቂቁ ሓላፊ ኦሎምፒክ ቶኪዮ ዮሺሮ ሞሪ ንደቂ ኣንስትዮ ዘቋናጽብ ዘረባ ድሕሪ ምዝራቡ ስርሑ ከም ዘቋረጸ ተሓቢሩ እቲ ወዲ 83 ዓመት ሽማግለ ደቂ ኣንስትዮ ኣብ ኣኼባታ ዘረባይን ዘብዝሓ ክብል ድሕሪ ምዝራብኡ ንዓብ ስለ ዘለዓለ ካብቲ ከም ፕሬዝደንት ኮይኑ ክሰርሓሉ ዝጸንሐ ሓላፍነት ተኣልዩ ዘሎ ንሱ ኣብ ዘረብኡ ኣብ ፈጻሚት ኮሚቴ ኦሎምፒክ ደቂ ኣንስትዮ ምስ እተብዝሕን ኣብ እዋን ኣኼባ ገደብ ግዜ ምስ ዘይትገብርን ደቂ ኣንስትዮ ዘረባ ስለ ዘብዝሓ የሰልችዋኻን ኩሉ መደባትካ ፋሕ የብላልካን ክብል እዩ ተሰሚዑ ነዚ ሰማዓ ደቂ ኣንስትዮ ኣባላት እቲ ኮሚቴ ድማ በናይ ባጫ ሰሓቀን መሊሰናሉ ንነዊሕ ዓመታት ኣብ ኦሎምፒክ ቶኪዮ ዝሰርሐ ዮሺሮ ሞሪ ኣነ ንነዊሕ ዓመታት ኣብ ባይታ ዝተዓዘብኩ ሓቂ ተዛሪበ ከምዚ ምዝራቤ ጌጋ እንተኮይኑ ድማ ካብ ስልጣን ፕሬዝደንትነተይ ንኽእል ዓቀብ ኣይኮነንን ኢሉ ነዚ ስዒቡ ናይ ቀደም ኣቦ ወንበር ማሕበር ኩዕሶ እግሪ ጃፓን ዝነበረ ሳቡሮ ንቦታ ዮሺሮ ቶኪዮ ክሰርሕ ተመዚዙ ምህላው ተፈሊጡ ኣብ ቶኪዮ ክካየድ ዝተወጠነ ውድድር 2020 ኦሎምፒክ ብሰሪ ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ናብ ሓምለ 2020 እኳ ተሰጋገረ ሕጂውን እቲ ሕማም ለብዑ ስለ ዘይተገተ እቲ ዓለማዊ ውድድር ክካየድ ዩ ኣይክካየድን ዝብል ንኮሚቴ ኦሎምፒክ ጃፓን ኣብ ሓያል ክትዕን ወጥርን ሸሚሞም ይርከብ ንደቂ ኣንስትዮ ኣቆናጺብካ ተባሂሉ ድሕሪ ምውቃሱ ብወለንቱ ስልጣኑ ሓዲጉ ዘሎ ናይ ዕድመ በዓል ጸጋ ዮሺሮ ድማ ብዛዕባ ኦሎምፒክ እናተመያየጡ እንከለው ትዕግስቲ ዘወድእ ክትዕ ብምፍጣሩ አንጸር ፂሩ ግዳይ ምሕዳግ መዝነቱ ክኸውን ኣኽኢልዎ ዘሎ የርገን ክሎብ ነዲዩ ሐመድ አዳም ከልበሳ ውዒሉ አሰልጣን ሊቨርፑል ጀርመናዊ የርገን ክሎብ ኣብ ስነ ስርዓት ቀብሪ ወላዲቱ ከይተረኸበ ብምዓሉ ኣዝዩ ከቢድ ጓሄ ተሰሚዕዎ ከም ዘሎ ተዛሪቡ ኣደይና ኣይ ኩሉ ነገር ያኔራ ኣብ ስነ ስርዓት ቀብራ ተረኺበ ሐመድ አዳም ከልበስኩዋ መውዓለይ ክጻወሮ ዘይክእል ጓሄ ተሰሚዕንሎ ክብል ድማ ንብዓቱ እናሓበሰ ንደገፍቱ ሓዘኑ ኣካፊሉ እቲ ወዲ 53 ዓመት አሰልጣኒ ወላዲቱ ዝሓለፈ 19 ጥሪኣ ኣብ መበል 81 ዓመታ ኣብ ጀርመን عارفة ኣብ ስነ ስርዓት ቀብራ ክሳብ ዘርክብ ተባሂሉ ድማ ሬስኣ ኣብ ፍሪጅ ተዓቂቡ ጸኒሑም እንተኾነ መንግስቲ ጀርመን ካብ እንግሊዝን ካልኦት ብኮቪድ-19 ኣሰከፍቲ ዝበሃላ ሃገራትን ግያሾ ናብ ሃገሩ ከኣቱ ዝግተሬር መምርሕ ድሕሪ ምምሕልላፉ ክሎብ ናብ ጀርመን ክጓዓዝ ኣይከኣለን በዚ ኸኣ ወላዲቱ ሐመድ አዳም ክትለብስን ከላ ንሱ ምስ ሊቨርፑል ውዒሉ እንተኾነ ጀርመን ነታጽኒዓቶ ዘላ መምርሒታት ምሳል ዓለቶ ተስካር ንኽገብረላ ናብ ጀርመን ከምርሕ ምዃኑ ሓቢሩሎም የርገን ክሎብ ነታ ሰለስተ ውሉዳት ዘፍሬት ወላዲቱ ሕሳስ ልደወዳ ከም ዝኾነ እዩ ዝንገረሉ $200 ሚሊዮን ሽልማት ዘግዝም ዓብ ውድድር ናይ $200 ሚሊዮን ሽልማት ተዳሊሉ ዘሎ ኣብ ታሪኽ ብሪጣንያ ዝዓበየ ምዃኑ ዝንገረሉ ዘሎ መኸተጉስቲ ዝመጽእ ሰሙን ክካየድ ከም ዝኽእል ይሕበራሎ እቲ ኣብ ሞንጎ ናይ ከቢድ ሚዛን መኸተጉስቲ ሻምፒዮን ዓለም ዘበሉ እንግሊዛውያን ተጓሰቲ ማለት ኣብ ሞንጎ አንቶኒ ጆሹዋን ታይሰን ፌርን ዝካየድ ግጥም ብሚልዮናት ዝቁጸሩ ኣፍቀርቲ ናይ ተዓውደ ስፖርት በሃንቀውታ እዮም ዝጽበይዎ ዘለው እቲ ግጥም ዝካየደሉ ቦታ ኣበይ ምዃኑ ካብ በወግዕቲ ሓበረ ኣብ ሃገራት ወሽመጥ ዓረብ ክካየድ ከም ዝኽእል ግን ካፈለሙ ግምታት ጸኒሕዮም ስዑድ ዓረብ ቀጠር ሕቡራት ኢማራት ዓረብ ኣሜሪካ ኣውስትራልያን ሲንጋፖርን ነቲ ግጥም ከእንግዳ ጠለብ ኣቅሪበን ከም ዝጸንሐውን ይሕበርዮም ወዲ 31 ዓመት አንቶኒ ጆሹዋ ኣብ ናይ ከቢድ ሚዛን መኸተጉስቲ ክልተ ግዜ ሻምፒዮን ዓለም ከብል እንከሎ ወዲ 32 ዓመት ታይሰን ፌሩን ብተመሳሳሊ ኣብቲ ውድድር ክልተ ግዜ ሻምፒዮን ዓለም ከብል ኪኢሉ ሜሲ ካብ 10 እሙናት ተጻወቲ ኤውሮጳ ካልኣይ ተሰሪዑም ኣብ ተርታ 10 እሙናት ተጻወቲ ዓበይቲ ሊጋት ኤውሮጳ ኣብ ዝወጸሉ ዝርዝር ኣስማት ሜሲ ኣብ ካልኣይ ደረጃ ከም እተሰርዐ መርበብ ሓበሬታ ማርካ ኣፍሊጣ ሜሲ ቀዳማይ ደረጃ ዘይምስርዑ ንብዙሓት ወገናትን ኣፍቀርቲ ስፖርትን ኣዛራብ ኮይኑ ከም ዘሎ ድማ እቲ ሓበሬታ ወሲኹ ኣረዲኡ ብመሰረት ማርካ ዘውጻእቶ ሓበሬታ ሓላው ልዳት ሩስያዊት ክለብ ሲኤስኬ ሞስኮ ዝኾነ ኢግኖር ኣክኒቭ ምስታ ክለብ
ንኣስታት 18 ዓመታት ብምጽዋቱ ኣብ ቀዳማይ ደረጃ ሰሪዓቶ ትርከብ ኣብዚ ግዜ ዝወዲ 34 ዓመት ዘሎ ኣኪኔቭ ምስታዝ ፈትዋ ክለብ ካብ ንእስነቱ ካብ ጽንበራት ሒዙ ክሳብ ሕጂ ምስ ኣስተጻወተ ዘሎ ምዃኑ ተሓቢሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሜሲ ኣብ ዝርዝር ምስጋ ተጻወቲ ካብ ናብን ክለብ ዘይምባሉ ኣብ መዝገብ እሙናት ተጻወቲ ኣብ ካልኣይ ደረጃ ከም ዝተሰርዐ ተገሊጹሎም 6 ግዜ ሽልማት ባሎን ዲዮር ዝዓተረ ሜሲ ካብታ ወዲ 13 ዓመት እንከሎ ዝመልመለቶ ኒውዌልስ ኦልድ ቦይስ ተባህለት ኣርጀንቲናዊት ክለብ ናብ ባርሴሎና ካብ ዝመጻት ሒዙ ምስታ እስጳኛዊት ክለብ ን17 ዓመታት ብቋሚ ተሰሊፉሎም ኣብ ታሪኽ ተጻወቲ ኤውሮጳ ሳልሳይ ደረጃ ሒዙ ዘሎ ድማ ገዲም ተጻዋታይ ክለብ ዌስትሃም ዝነበረ ማርክ ኖብል ኮይኑ ንሱ ምስ ዌስትሃም ካብ ንእስነቱ ኣትሒዙ ን16 ዓመታት ከም እተጻወተ ተገሊጹሎም ዝኸበርኩም ተኸታተልቲ ስፖርት ቀጺልና እምበኣር ነቶም ኣብ ዝርዝር እሙናት ተጻወቲ ሰፊሮም ዘለው 10 ተጻወቲ ከነስዕበልኩም ቀዳማይ ኢግኖር ኣኪኔቭ ካልኣይ ሊዮኔል ሜሲ ሳልሳይ ማርክ ኖብል ካብ ክለብ ዌስትሃም ራብዓይ ሴርጂዮ አላቬስ ካብ ክለብ ሰልታ ቪጎ ሓምሻይ ኦየር ካብ ክለብ ኦሳሱና ሻድሻይ ጄሲ ሙሊን ካብ ክለብ ሴንት ኢቲየን ሻብዓይ ፍራንቼስኮ ካብ ክለብ ሳሱሎ ሻምናይ ጆርጂዮ ቺሊኒ ካብ ክለብ ጁቬንቱስ ታሽዓይ ሴርጂዮ ራሞስ ካብ ክለብ ሪያል ማድሪድ ከምኡን 10 ሳሚ ቡሴት ካብ ክለብ ዙልተ ዋርጌሚዮም ወላድ ኔይማር ወደይ ብሰንከ ኻዩ ዝበክ ዘሎ ክብል ንኣሰልጣን ክለብ ካየን ዘሊፍዎም ኮኸባት ቃዓይ ፒኤስጂ ብራዚላዊ ኔይማር ጋንቱ ዝሓለፈ ረቡዕ ምሸት አንጻር ኬን ኣብ ዘካይዶ ተግጥም ኮፓ ደ ፍራንስ ኣብ እግሩ መጉዳእቲ ጭዋዳ ከም ዘጋጠሞ ክሳብ ዝሓው ድማ ንኣስታት ሓደ ወርሒ ካብ ጸወታ ሪሕኦ ክጸንሕ ከም ዝኽእል ይሕበራሎም ልዕሊ ኩሉ ድማ ኣብቲ ጋንቱ ዝመጽእ ሰሉስ ምሸት አንጻር ባርሴሎና እተካይዶ ቀዳማይ እግሪ ግጥም ቻምፒየንስ ሊግ ኤውሮጳ ናይ ምስላፍ ተኽእሎ ከም ዘይብሉ ዝግለጽ ዘሎም ኔይማር ቃንዛ ናይቲ ኣብ ሜዳ ዘጋጠሞ መጉዳእቲ በርቲዕዎ ግዲ ኮይኑ ክበኪው ተራዩ ነዚ ዝተዓዘበ ኣሰልጣን ክለብ ካየን ፓስካል ዱፕሬስ ድማ ኔይማር ልክዕ ዓባኽያ ህፃን በኽዩ ክብል ሓጭጭሉ እንተኾነ እቲ ሕጫጨ ንወላድ ኔይማር ብሕርቃን ናብ ዑቡድ ይቀይርዎ ብመገዲ ማሕበራዊ መራኸቢ ኣቢሉ ድማ ነቲ ኣሰልጣን ክማዓቶ ተራዩ እወ ወደይ መሪር ብኽያት ይበኽዩ ክትፈልጦ ዘለካ ግን ወደይ ብሰንክ ከም ዝከማኻ ዝበሉ ዘይረብሑ ኣሰልጠንቲ ደያኑን ብሰንክ ስቕታ ዝመረጹ ሊጋትን ወገናውያን ጋዜጠኛታትን ዝበክ ዘሎ ብምባል ከዓ ዘሊፍዎ سر أليكس فورغسون كم نيرون شوتو فصيمه ايرأخون يبل بحر أسلطاني مانشستر يونايتد زنبر سر أليكس فورغسون اب هيوتو كاب زرأين شوتات اتا أدنائتن كاب زغرتات فصيمه زي تحسسن وين روني قدم 10 ዓመታት ንማንቸስተር ሲቲ ዘመዝገባ ሾቶ ምዃና ሓቢሩም ከምታ ሾቶቲ ኣገይሩ ዘደንቕኒ የብለይን ዝበለ ፈርጉሰን ካልኦት ተጻወት ጥራይ ዘይኮኑ ስሩን ንባዕሉን ክደግማ ይኽእል ከም ዘይነበረ ኣረድዩም ኣብቲ ግጥም ክልቲአን ክለባት ሓደ በሓደ ን78 ደቂቕ ምስ ቀጸላ ይሩኒ ኣብ ከባቢ ልዳት ማንቸስተር ሲቲ ተቆሪጻ ንዝመጸት ኩዕሶ ንድሕሪ ተገምጢሉ ብዘደንቕ ቅላዕ ኣብ ሰኪዕታ ሰራሲርዋ مورينو نغاريز بيل حساوي كبل زليفوم أسلطاني توتنهام جوزي مورينو غانتو اب سمون زناب ايفرتون تغعيزا اب زكايدو تحامشاي زور قطم اف اي كاب نغاريز بيل ايتمالون توتنهام اب تقطم اب توسخ غزي 5 ب4 ترتيعه كاب اف اي كاب دحر مغلافا دما اتويلساوي اتقعي كتصاودلو انكلو خي مورينو اتريفني زبط صحف اب انستغرام تقيع نيروم بز استقطع مورينو دما بيل نزا اب كلتينا طراي كترف زغبو نجر ناب قالع كوصو ممراصو احزينونلو مسانا كاب صنبرات منفوس صبغ يلن كل غزي زحاممه ويستغوداي زمسل قال محرمت كهلو إلنا بحكيم امر ميرنايوم والحنت نجر مستعنالو جن بنفسي إلنا امن برتغيرت كوف كم زبل غيرنايوم اتحق اذ كنسو بيل غنانز صرر حبريتا اب انستغرام لطيفو كبل ملاشي بلوم مورينو اموداتا غارز بيل كم ز عينتنا حقنيا كنتاتو زين صبار اجيغا حبريتا ام محبراوي مراخبي كم زرغح قطب اطنقيوم توتنهام لو مقدام نابتا مراحت بريمير زلا مانشستر سيتي تغعيزا ناي بريمير ليج قطم كتكايديا ابت قطم غنان غاريز بيل كتسلفو مخانان زي مخانان غنا ايتفلطنالوم انت خونا مورينو حجون نختصاودلو ايكون كان زلخا إلو كوف كبلو كم زخل قمتاتالوم باركس كبرات تخطاتلتنا نلوم زبلنا يتحستو زيناتات سبورت ابز فتصيمنا لنا سلنا يوتر مكتتالكم ازيننا نمسجن سسنا ينخلنا